نور هذه اخذتك. نور تعالي. تعالي قصدي. جزايا وسكتشا مستير رموي فقما وبري مالا ملحنيوية بو مالا بابي من وپشتی مهاتنا عرعول والعرعول مو مالا دهامي باشا دهام ما شر كير وام قالك ما نشون هبالي خدا تخانية خدا وخدي نويري ابو نور نبسر مدى وفي شكا خدي ام زاركم ازالكم في شكا تقول طيف طيف البيت عفي واهي تاتكتن بابي ما وجيا ما بدستي تقول نقول كونا خيين ما تقول يا بوكا يعني ما ولوش واويا دعوته مهزاني بالشرة شرط كرنت بوش جند دركبت جوش خيري دركبت بابي من ام بشرة دركتن صالة كواجي تشيبو ندوير ابو خاني مخراكن تقول في قاعد تشتري كرنتي دا قم برات تشتري نجيب امريكا نجي شاركر بابي من امريكي تازبو فقير معلومة انه كان هابو كشام تشتينها وكي تبقي هذالك يخوا وياري كاياتكي بجاومانا بابي وهاتا كشت الحنيوي ما نبي خوي وسيوي واجي خلوي قندي قرت او جيبونا ضديوا جويدي ام دركتن خديت تيبي يا من ام العربي بعربك ياتنا هاد في خلك في خلكا بري خلق بيجن جريد يا دبوشر ام دويري رهاتن ما خبر خوار خوامنا شمي بچوكتي جري از نجري بقول نجري ام هاكا من كاكا ما تدري تبي زرابي تدري وخو جريا مرابو ام هاتن حفاظ سرجلي مستور ام بيابونا لمبد دستي مد بو هنجي لمبابو ام بيابونا ام هاتنا كتنا كادينا مالا حاج خلو دا حتى بافين مالك خوشيك يا كچام او تاريخ هادوي خلق رهنگا ام هاتي او تاريخ هي اگري ديرايا دوي ديرا بو شر هادوي گركي قلاوزا داد بجني گركي قلاوزا دچون نان جوار برن نترسان دانا برت لیلیا بو شر هشتي زلام و جنك هاتنا كشتن جنك وا وقتي دور بو هوار قوتنا مي عدلي عدلي دوارا داغرن نتهر بون عدل بون اشترا مستر بون تشي خلي كرن قلكن وبدنا بر چارگاوا ببزين دواري خوش بو ببيتوز بو قوام ناف دون دابنا موكار بنوا خدي هنگي جي كچام هاتن شري خو كرين او جهاتنا كشت ويجني راهشتا شلفاوي ورماوي شكاند والناف سريبي نترسها جوا يعني بيجن جري ديرا وخليه لكن بتيرا وجنجي شرط كنوا كميرا قصتا واجبر ويجناك او شوش كاندي ووقتي شوار خوارن برين نترسان شردا جنجي ولو عسيل دركتن جبر ولو ولو بيجن شنو چپري بيجو شر كرنو ووكا عادتي والله دانا برت اللي تقودي بلا تجارة نكار بنا وقدي آه هر جبات هر زلامي ما تقو تقو أز حتى بالشري عبد الكريمي جربا زانم اختي بوي شري وا ولوش بيش ما فد تقوتن باجي هناك شخورة جي فيم تكرد نخو ما بقى نديت أفدر ديرك تيدها ديرا في الهايا وتبجن أو قري قرك ليسي ديرا رشا وتبجن أف قركي قلاوزا جهيوي شريا ام تشكي دي جي فيم ناكلو في الله كبر حمود تشتي وهابو بيجن دير دير يا في الله بو لي يا في الله بو يا في الله بو دير بخو خاني مالا خزوري بخو خزوري مقوم تفنقا خد قلك برداد بوزنين شداد قوكت بيجي تشو بنيت يا كده انا واجد بيجي بيجن افدر تمام تجي تشتم ونها خاني سر چكرنا هانا كديش بشتي خزوري مرة خاني سر چكرنا سويدا كنت قو بسكات فنجا خود برداتي ما بالا يد كرمت جو حالو ما داسكي خطافت نمت جو هاي روبارة وهي روبارة وسركانيش آوا صارة روباري في دهوكي والله ما حموتش قوت الكتابة لا قوتين ما بالا يد كرن حتى مرغبي ما داود كيان دبري ما مشكي هالو كل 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 مشكيني. Dar û lewleb zêrînê ya li ber meşkê emînê û rûnî derxe vir de bînê. Wala me tiştê heyî digotin. Çawa nedigotin? Me Seyîdin ev girê dêra ye û wela heyata me em pêz xweyî dikin û em sewala û heywana tev de xweyî dikin û em xwe li ser pêz xwe dieyîşin wela. Wela em diçin sewalê xwe ve em sewalê xwe dan dikin em berxê xwe diberdin em pezê xwe diberdin şivan diçê çolê dibê piştî tê nîro ê em ê doşin û em ê şîrê xwe wekina panîr û û em ji xwe re difiroşin ber xwe digerînin. Diçin ew şînî diçênin, ew bacana çênin, xiyara çênin, şînî ji xwe re çênin ji bo havînî ji xwe re çêkin bixwin. Diçênin bixçê me li vê dê Cemalê ye. Bacanê reş çandine, yê sor çandine û hewcihar çandine û dolmik me çandine û. Wextê ew vê caran behsa berê dikin, şixulê ew kiçkayî û leyîstika me ya berê û em ji xwe re dileyîstin carê em carna jê em. Hinek behs dikin. Ev 14 sal ez hatî vir. Ê wela bi ava wê xweş e û şîniyê wê heye. Şînî ji xwe re alem çêne şîniyê teze. Firoşin a a dibin. Camêrê ew bê ji xwe re dibin difiroşin. Ez ê bêkima panîr û em ê ji xwe re firoşin û em ê mast ji xwe re jê çêkin û em ê ji xwe re panîr ji xwe re jî hilênin. Em çîçka xwe dikin, em qaza xwe dikin, em eloka xwe dikin. Em yanî Sewal û mewe qaz û mazan ji xwe re xweyî dikin. Hêvî Ebdulcebar Umar. Ez çêbûme li gundim heta niha neçûme ti dere. Û heyata me ya gunda hûn xwe zanin. Em halo bi şîniya ve ne û em bi malê ve û bi heywana ve û ev tiştê halo ne. Heyata gund me hûn xwe zanin heyata gund çilo e. Civatê hevdu dirûnin û em çine cem hev û şev bi wêrkê hevdu me em ê çi kin. Û keçam walla heyat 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 e go miho tê de bê xweşî xweş e û go yanî nexweşî bê hema heyata berê wî ya niha weke he. Xwedê keça berê jî yanî em negihane wî çîka tu dibêjî weke mesela cercera û sinetê wilo û paleyiya wa em yanî heyata me em çêbûna hal wa. Bexçena şîniya vê paza çêlekin heçî camêrî jî werê çi xweyî kî. Îsal me bacan çandine û me îsot çandine û me bacanê reş çandine û me şebeş çandine keça me me em niha kara kunciya dikin em ê kunciya çi. Em diçênin û em dirakin û em difiroşin weke ey tişt. Walla axa gundê me yanî girê dêra meşhûr e bi şînî û yanî bi sinetê halo. Xwedê keça min heywan çêlek bû ewil min pez xweyî dikir piştre şivanê me ew nebûn me rabû pez firot me ji xwe re çêlek kirî em me çêlek xweyî dikir. Erê walla. Erê walla keça me em ji xwe re dikin em Panîr, yanî em mûnetê xwe pê dihilênin, em ji xwe re rûn jê çêdikin, em ji xwe re hemû tiştî jê çêdikin.